اعلام مانده بگیرید از کارتتون 144 تومن. اعلام مانده و 10 گردش آخر رو بگیرید میشه 265 تومن. حالا مهمون باشین. 144 تومن تا 2800 تومن، یعنی کف شما یک کارت به کارت 1000 تومن هم کارت به کارت بکنید مثلا میشه 144 تومن فرضاً دیگه. بیشترین میزانش میشه 2800 تومن که فکر کنم سقف کارت به کارت هنوز 10 میلیون تومن هست. ساتنا 28000 تومن انتقال وجهش. 28000 تومان. بله یا 2800 نه خیلی تومان. 28000 تومان. صفرشو درست شمردم. 28000 تومان بانک پول میگیره که ما ساتنا پول جابجا بکنیم. بله. خیلی جالبه واقعا. بعد پرداخت قبوز 144 تومن. چرا پرداخت قبوز باید 144 تومن؟ یعنی ما بخوایم مثلا قبض حالا یه خدماتی رو بریم از طریق آبربانک و کارتخان و اینجور چیزا اینترنتی پرداخت بکنیم، تازه باید یه پولی هم بدیم که ببخشید این قبض ما رو پرداخت کنیم. چرا از هر چیزی سعی میکنن که یه پولی در بیارن دیگه؟ 240 تومن تا 30000 تومن انتقال وجه پایاست. این دیگه تا 30000 تومن هم میشه. پایا فکر کنم که تا 100 میلیون هم میشه انتقال داد. ثبت انتقال و استعلام چک 5000 تومن و دریافت پول نقد از پایانه شعب 1400 تومن. یعنی شما میری مثلا 50000 تومن لازم داری، یعنی شما میخوای از آبربانک پول بگیری این بعد یه پولی اضافه تر بدی. 51400 تومن مثلا کسب میشه برای اون 50000 تومانی شما بخواید بگیری. چرا استانبول یه سری دلال می نشستن پول میفروختن. بله خسته نباشید. خیلی آشنا شدیم باهاشون بیشتر.